بالحلا ما رأت عيني مثل بنت يافع، بين كل النساء تتميز اليافعية، راقية بالتعامل تحتوي اسلوب رائع، عذبت قلب ابو لبنان في حسن نية، جننتني بطيبة قلبها والتواضع من جميع الجوانب، عندها جاذبية في طبيعة تعايشها، لها خير طابع، عزة النفس فيها ترفع المعنوية. في طبيعة تعايشها لها خير طابع، عزة النفس فيها ترفع المعنوية، ينهزم من فخامة اسمها كل شاجع، هيبة اليافعية والإرادة قوية، الشامخة مخلصة نشمية والراس رافع، من سلالة عريقة بالفخر حميرية، دام قلبي بها مغرم وهايم وطامع، حلم عمري بها صار الهوى والهوية، وحدها من تخلي القلب راوي وشابع، كنني مالك الدنيا وروحي معية، وصفها بنت يافع وصف نابت وزارع، يحتويه الجمال المختلف عن البقية، لا حجابات تخفي حسنها والبراقة، حسنها شتت أفكاري وسيطر علي، حسنها شتت أفكاري وسيطر علي.